الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده۔ اما بعد، عزیزان محترم، برادران اسلام، ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ٹوکا کنگاں۔ ما دینی سلسلہ ما مختلفیں بیان فیس بک اندرا، پیجانی اندرا، گروپانی اندرا نشر کھدگاں، دیم داتگاں۔ یکے ہمرگیں موضوع استیں کہ ہماہی باروا ما شدا پیشا بیان نہ ہوتا۔ اے دے یک عجیبیں ٹوکے کہ ہمے موضوع باروا کہ من بیان نہ ہوتا، ہمے موضوع منا کل موضوعاں جو ودیک پسندیں او دوستیں او من اشیا ضروری محسوس کنگاں۔ ہمے موضوع ایں توحید ٹوک، شرک خلاف بیان۔ تو اے سلسلہ ما شدا پیشا سوشل میڈیا اندرا کوئی بیان جاری نہ ہوتا۔ اشی وجہ ہمیشیں کہ مختلفیں طبقاں گوں مئی رابطہ ایں، کہ آہانی اندرا مختلفیں نظریات و مختلفیں عقیدانی مردماں۔ تو ما کتو ہمے لحاظ کھدا کہ مردم متنفر مویاں، ناراض مویاں، اے موی کہ مئی بیانانی اشکنگ بجائے مردم بیزار بیاں، ہرچی دیر بیاں۔ تا ما اے اہم بیان، کلاں ضروری ایں بیان، شدا پیشا کتوئی وھدی گرا داشتہ، ظاہر نوثہ۔ اے ہمکر اہم بیان توحید و شرک خلاف ٹوک کنگ ہمکر ضروری ایں کہ اے منا، اے موضوع منا وھدی مال و مڈیاں ژہ، وھدی چکاں ژہ، وھدی سرا ژہ، وھدی جند ساہا ژہ دے ودیک دوستیں۔ و اے موضوع ءَ ما ہمکر ضروری سمجھگاں کہ اے ٹوکانی سرا، اے بیان ءِ وجہا ژہ اگر مئی ساہ کہ برو، دے ما وھدی ساہ قربان کنگا پہ تیاراں۔ اے باز اہمیں و ضروری ایں بیانے توحید باروا، پچے کہ تمام تر انبیاء کرام علیہم الصلوۃ والسلام اللہ تعالی ہمے ٹوک چکا دیم داتگاں کہ مردماں را توحیدا ڈسے، مردماں شرکا ژہ دیر کنے، مردماں شرکا ژہ کشے۔ تو اگرچہ انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ شریعتاں را دوہمی ٹوکانی لافا فرق آتکئی ایں، لیکن توحید لافا یکے آرد فرق نہ۔ کلاں گوشتہ لا الہ الا اللہ۔ آدم علیہ السلام ءِ کلمہ دے ہمیشہ کہ لا الہ الا اللہ۔ آدم علیہ السلام ءَ ژہ گتو داں محمد صلی اللہ علیہ وسلم ءَ کلانی ہمے یکیں دعوت ءَ کہ اللہ یکیں، اللہ یکیں، اللہ ءَ گوں شریک نیستیں۔ تہ ہمے ہمکر ضروری ایں شے ءَ کہ کل نبیاں ہمے شے ءِ دعوت داتہ مردماں را۔ آخر من دے ہمے سوچ کھدا کہ اللہ ءِ شکر ایں کہ اللہ تعالی منا اے بیان کنگا ژہ پیشا موت نہ داتہ، اللہ منا زندگی داتہ کہ من اے بیانا وتی زندگی لافا جاری کناں۔ من اللہ تعالی بے حد شکر ادا کنگاں کہ منا کم از کم ہمکر مہلت اللہ تعالی عطا فرمائتہ کہ مرشی من اے بیانا جاری کنگاں۔ آخر من ہمے سوچدا کہ قبر ءِ اندرا منا اے کار روگی، ہمودا مئی طرفا ژہ کوئی دومی ءِ منکر نکیراں را ولدی ندا، منا وھدی ولدی قبر ءِ اندرا وھد دیگی، قیامت روشا اللہ اگا دے منا وھدی ولدی وھد دیگی، دومی کس مئی ہندا دوستے سنگتے ولدی ندا، تو گڑا ہمے دوستانی سنگتانی خاطرا من پچے اے بیانا داراں و جاری مکناں۔ ہما دوست کہ من کار نیاں، ہماہانی وجہ ءَ ژہ من اے بیانا جاری مکناں، تہ آخر مئی ضمیرا منا ملامت کھدا۔ مرشی من توحید باروا بیان کنگاں، کسے راضی بی یا کسے ناراض بی۔ توحید عربی زبان و بولی مطابقا توحید مطلب ایں یک منغ یا یک سمجھغ۔ اے تہ بولی اعتبارا ژہ۔ شرعی حسابا گوں توحید مطلب ایں کہ اللہ ءَ را ہما شیانی لافا یک منغ کہ آ شے خاص اللہ واسطہ پہ، چوکہ رب یکیں اللہ ایں و عبادت لائق دے یکیں اللہ ایں و اللہ ناماں و صفتاں گوں دے شریک نیستیں۔ توحید ءِ سئے نمونہ یاں۔ یکے آر گوشاں توحید ربوبیت، دومی آر گوشاں توحید الوہیت، سیمی آر گوشاں توحید اسماء و صفات۔ نی ایدا ما ان شاء اللہ تعالی سئے نمونہ توحیدانی گونڈیں اندازے ءَ بیان کناں۔ نی ایدا ما یپڑے توحید ربوبیت ءَ بیان کنگاں، رندا ان شاء اللہ توحید الوہیت ءَ و توحید اسماء و صفات ءَ بیان کناں۔ توحید ربوبیت اشیں کہ زمین و آسمان اندرا ہر شے کہ استیں کل اللہ ئیگیں۔ ہپتیں آسمانانی مالک دے اللہ ایں و عرش مالک دے اللہ ایں، ہر شے بادشاہ دے اللہ ایں۔ اللہ کلاں بچائینگیں و اللہ را کسی بچائینگ ضرورت نئیں۔ زمین و آسمان پیدا کنوک اللہ ایں۔ انسان پیدا کنوک اللہ ایں۔ نی مار ایدا ہمے گندگی کہ مکہ و مدینہ ہما مردماں گوں کہ اللہ تعالی وثی محبوبیں پیغمبرار جنگ و جہاد کنگ حکم کھدا، ہماہاں اے باروا چے گوشت کہ پیدا کنوک کئیں؟ آہاں چے گوشت کہ رزق دیوک کئیں و زمین و آسمان مالک کئیں؟ تہ اے سلسلہ ما قرآن مجید سورۃ المؤمنون آیت نمبر 44 ءَ ژہ گتو داں 49 ءَ۔ ہمے آیتانی اندرا اللہ تعالی اے رنگا فرمائتا کہ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون۔ سيقولون لله۔ قل أفلا تذكرون۔ قل من رب السماوات السبع ورب العرش العظيم۔ سيقولون لله۔ قل أفلا تتقون۔ قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون۔ سيقولون لله۔ قل فأنى تسحرون۔ اے آیتانی ترجمہ اش کہ اے پیغمبر، تہ ہمیشاں ژہ پولا کن کہ زمین ءِ جند و ہرچی کہ شے زمین ءِ اندرا استیں، ہمے کل کئی آں؟ اگر شارا چیئے سما استیں تہ آں جلدی گوشاں کہ ہمے کل اللہ ئیگاں۔ تہ آہاں را گوش کہ گڈا شا سمجھگا پچے نئیت۔ اے پیغمبر، تہ آہاں ژہ پولا کن کہ ہپتیں آسمانانی و عرش عظیم مالک کئیں؟ تہ آں جلدی گوشاں کہ ہمے کلانی مالک اللہ ایں۔ تہ آہاں را گوش کہ گڈا شا ترسگا پچے نئیت۔ اے پیغمبر، تہ ہمیشاں ژہ پولا کن کہ ہر شے ءِ بادشاہی کئی دست ایں و ہما کئیں کہ آں کلاں بچائینگیں و آہی آر کسی بچائینگ ءِ ضرورت نئیں۔ تہ آں جلدی گوشاں کہ ہما اللہ ایں۔ دومی ہندے آ سورۃ الزخرف آیت نمبر آیت نمبر 427 اندرا آتکئیں کہ ولئن سألتهم من خلقهم ليقولن الله فأنى يؤفكون۔ اے آیت ءِ ترجمہ ایش کہ اے پیغمبر، تک کہ آہاں ژہ پولا کنئے کہ شوارا پیدا کیا کھدا، تہ ضرور گوشاں کہ مارا اللہ پیدا کھدا۔ تہ گڈا تانگو سرتراں کنگاں۔ دومی ہندیا سورۃ الزخرف آیت نمبر 9 اندرا آتکئیں کہ ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم۔ اے آیت ءِ ترجمہ ایش کہ اے پیغمبر، اگر تہ آہاں ژہ پولا کنئے کہ آسماناں را و زمیناں را کیا پیدا کھدا، تہ ضرور گوشاں کہ ہمیشاں را آ مزائیں علم والائیں اللہ پیدا کھدا۔ سورۃ العنکبوت آیت نمبر 303 اندرا آتکئیں کہ ولئن سألتهم من نزل من السماء ماء فأحيا به الأرض من بعد موتها ليقولن الله۔ اے آیت ءِ ترجمہ ایش کہ اے پیغمبر، اگر تہ ہمیشاں ژہ پولا کنئے کہ آسمانا ژہ ہور ہما آفاں کئے ایر گیجگیں کہ آہاں گوں مڑتگیں زمین دوبارہ زیندگ بیگیں، تہ آ ضرور گوشاں کہ ہورا اللہ آرگیں۔ اے نمونہ ایں توحید ءِ نامیں توحید ربوبیت کہ مردم اے ٹوکا منی کہ ہر شے ءِ مالک اللہ ایں و ہر شے ءِ پیدا کنوک دے اللہ ایں و ہر شے ءِ بادشاہ دے اللہ ایں۔ تہ نی مسئلہ ایش ایں کہ مکہ ءَ و مدینہ نشتگیں مردماں، ہما ہند نشتگیں مردماں تہ توحید ربوبیت منث، چوکہ قرآن مجید اندرا آتکہ کہ آہاں گوشت کہ ہر شے پیدا کنوک دے اللہ ایں و ہر شے مالک دے اللہ ایں و ہر شے بادشاہ دے اللہ ایں و ہورانی آروک دے اللہ ایں و بچائینوک دے اللہ ایں۔ ہمے کل منثش۔ تہ نی ایدا ہمے سوال پیدا بیگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آخر مکہ و مدینہ والائیں مردمانی توحید ربوبیت قبول پچے نہ کثہ و آہاں گوں جنگ و جہاد پچے کھدئی؟ تہ اے سوال ءِ جواب ایش ایں کہ اسلام ءِ دینا ژہ پیشا مکہ و مدینہ والائیں مردمانی توحید ربوبیت پیلو نیا، بلکہ نیمندگو ءَ۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آہاں را پورائیں توحید ربوبیت دعوت داثہ و حکم کھدہ، مگر آہاں پورائیں و خالصیں توحید ربوبیت دعوت و حکم قبول نہ کثہ۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آہاں گوں جنگ و جہاد کھدہ۔ نی ایدا ما گونڈیا بیان کنگاں، نی ایدا ما گونڈیا بیان کنگاں کہ مکہ والانی ناپیلویں توحید ربوبیت تارنگے و نبی صلی اللہ علیہ وسلم والائیں پورائیں توحید ربوبیت تارنگے و دوئینانی نیاما چے فرق ءَ؟ تہ اے سلسلہ عرض ایش ایں کہ مکہ والاں گوشتہ کہ اللہ تہ یک ایں، پر اللہ ءِ وزیر و مشیر استاں و اللہ باز مزائیں ہستی ءِ، براہ راست سدھائیا مئے ٹوکاں نہ منی، ہماکا ما ہمے وزیراں و مشیراں را گوشوں و ہمے وزیر و مشیر اللہ ءَ را گوشاں۔ تہ گڈا اللہ مئے کار ءَ کنت۔ چوکہ قرآن مجید ءِ لافا سورۃ الزمر ءِ آیت نمبر 3 ءِ اندرا آہانی ٹوک بیان بیثہ کہ ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى۔ اے آیت ءِ ترجمہ ایش کہ آہاں گوشتگ کہ ما ایشانی اگا عاجزی ءَ ہماکا کنگاؤں کہ چونا دمار اللہ ءَ ژہ نزیک کناں۔ آہاں ہماہاں را کہ اللہ ءِ و بانہانی نیاما وزیر و مشیر ءِ واسطہ و مشیر و واسطہ و سفارشی مقرر کتگا، آہاں ژہ یکے نام لات و لات ءِ باروا صحیح بخاری حدیث نمبر 4859 ءِ اندرا آتکہ کہ عن ابن عباس رضی اللہ عنہما قال: كان اللات رجلا يلت سويق الحاج۔ اے الفاظانی ترجمہ ایش کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما گوشگیں کہ لات یک مردے نام ءَ کہ آہیا ڈلگ ءَ ٹاہینت و حاجیاں رو ورائینتاں۔ صحیح بخاری اے روایت ءِ مطابقا مکہ ءَ ہما مردماں را کہ قرآن مجید ءَ مشرک قرار داثہ، آہاں لات ءِ ڈولیں یک سخی ئیں و اللہ والائیں بزرگیں مردے بوتار ءَ اللہ ءِ و بانہانی نیاما سفارشی قرار داتگا کہ آہیا ہر سال حج ءِ موسما حاجیانی چیٹ و خدمت کت۔ ہمے رنگیں یک بزرگیں ہستی آرا اللہ ءِ و بانہانی نیاما واسطہ قرار داتہ کہ ہما مردا حاجیانی چیٹ کت، بزرگے ءَ، سخی ءَ۔ مطلب تہ آہاں یک بزرگے بوتار ءَ اللہ ءِ گورا سفارشی قرار داتہ، تہ آ مشرک بیتگاں۔ و چوکہ سورت یونس ءِ آیت نمبر 18 ءِ لافا آتکگیں کہ ويقولون هؤلاء شفعاؤنا عند الله قل أتنبئون الله بما لا يعلم في السماوات والأرض۔ اے آیت ءِ ترجمہ ایش کہ آہاں گوشاں کہ اے اللہ ءِ گورا مئے سفارشی آں۔ اے پیغمبر، تہ آہاں را گوش کہ شوا اللہ ءَ را اطلاع کنگا ئے چے ہمے رنگیں شے گا کہ زمین ءَ و آسمان ءِ اندر ایں و اللہ ءَ را آہیں سما نہ ایں۔ مطلب تہ شوا اشاں اللہ ءِ گورا وتی سفارشی کھدی آئے، تہ سفارش ءِ واسطہ ءَ تہ ہما بادشاہ ءِ گورا ضرورت بی کہ آہیا را و پیشا ژہ ہما شے ءِ سما نہ ایں و ہما کا سفارشی آہیا را حال دیاں کہ فلانیا را اے شے ءِ ضرورت ایں۔ شوا کہ ہمے بزرگانی بوتایاں اللہ ءِ گورا سفارشی کھدی آئے، گڑا ہما تاں شے کہ اللہ ءَ را پیشا ژہ سما نہ اینی کہ اے شدو حالا دیگانتی۔ اللہ تعالی فرمائتہ کہ وما قدروا الله حق قدره، مطلب تہ ہمیشاں ہما رنگا کہ اللہ ءِ عزت کنگی ءَ، ہما رنگا اللہ ءِ عزت نہ گوثش۔ یعنی اللہ ءَ را ہمے رنگیں بادشاہ قرار داتش کہ آہیں گورا پجگا پہ واسطانی ضرورت ایں، تہ اے اللہ ءِ عزت نہ ویثہ۔ تہ اے بیثہ توحید ربوبیت ءِ مسئلہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مکہ والائیں، کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مکہ و مدینہ والائیں مردماں را گوشتہ، اللہ ءَ ہمے رنگا منّے کہ اللہ ءِ کوئی وزیر و مشیر نیستیں و اللہ ءِ و بانہانی نیاما کوئی واسطہ و سفارشی نیستیں، تہ آہاں انکار کھدو گوشتہ کہ ما اللہ ءَ منوں ضرور، پر ہمے رنگ نہ منوں، پر ہمے رنگ نہ منوں کہ اللہ ءِ کوئی وزیر و مشیر نیستیں و اللہ ءِ و بانہانی نیاما سفارشی نیستیں، بلکہ ما اللہ ءِ و وتی نیاما اللہ ءِ دوستاں را واسطہ سمجھگا اوں۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتہ کہ شوئے ہمے شرک والائیں توحید ربوبیت منا قبول نہ ایں، گڑا جنگ ءِ تیاری ءَ کنے۔ ہمے وجہ ءَ ژہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آہاں گوں جہاد کھدہ۔ نی مارا گندگی کہ مئے گورا نبی صلی اللہ علیہ وسلم والائیں بے سفارشیں و بے واسطہ ایں توحید ربوبیتیں یا تہ کافرانی والائیں، سفارش والائیں او واسطہ والائیں توحید ربوبیت ایں۔ مئے گورا پیرانی و بزرگانی واسطہ والائیں توحید ربوبیت ایں۔ ہمے وجہ ءَ ژہ مارا فرض ایں کہ ما شرک والائیں توحید ربوبیت ءَ ژہ توبہ کنوں و نبی صلی اللہ علیہ وسلم والائیں خالصیں توحید ربوبیت اندرا بیاؤں۔ نتے نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہمے رنگا کہ شرک والائیں توحید ربوبیت والاں گوں جہاد کھدا، تہ اگر نبی صلی اللہ علیہ وسلم مئے اندرا موجود بیتیں، تہ مئے شرک والائیں توحید ربوبیت وجہ ءَ ژہ گوں ما دگوں ضرور جہاد کھدی۔ اے تہ بیثہ توحید ربوبیت باروا سندھو یاد وضاحت۔ نی مں پیداگاں توحید دوہمی نمونہ پلوا کہ آہی نام توحید اسماء و صفات۔ توحید اسماء و صفات اشیں کہ اللہ ناماں گوں و اللہ صفتاں گوں دوہمی کسارا شریک کنگی نئے۔ مثال طورا اللہ تعالی صفتی نام یکے کم 100 ناما ژہ، اللہ صفتی یکے کم 100 ناما ژہ یک نامے البصیر، یعنی ہر شے گندوخ۔ مطلب تہ کوئی شے دے اللہ ءَ ژہ اوڈھر او ابدین نئے، بلکہ ہر شے آہی اگا پدھریں او ہر شے آ گندگیں۔ چوکہ اللہ تعالی سورت آل عمران آیت نمبر 5 اندرا فرمائتا کہ ان اللہ لا یخفی علیہ شیء۔ اے آیت ترجمہ اشیں کہ بے شک اللہ ءَ ژہ کوئی شے دے ابدین نئے۔ تہ نی اگر کسے ہمے دعویٰ کنت کہ اللہ ءَ ژہ سوا دوہمی دے ہمے رنگیں ہستی ئے استیں کہ کوئی شے دے آہی ءَ ژہ اوڈھر نئے، بلکہ ہر شے آہی دیما پدھریں او ہر شے آ ہر وختا گندگیں، تہ ہمشی آ ہمے ہستی آ را اللہ البصیر والائیں صفت ءِ نام بستہ او اللہ ءَ ژہ ہچ شے اوڈھر نئے، اللہ ہمے صفت ءَ مہ ہمے ہستی آ را شریک کھدئی۔ او گڈا بلاں ہمے ہر کسے دے کہ بی، پر اللہ ءَ گوں شریک کنگی نیا، پر اشی ءَ اللہ ءَ گوں شریک کھدا۔ تہ نی اشی ہمے شرک والائیں توحید اسماء و صفات اللہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا قبول نئے۔ اللہ صفتی ناما ژہ یک نامے السمیع دے استیں کہ اشی مطلب ایں کہ اللہ ہر آوازا اشکنگیں، یعنی اللہ کلانی آوازا اشکنگیں و ہر مخلوق بولی آ دے پوہ بیگیں۔ مطلب تہ دنیا ہر ہر کنڈیا ژہ کہ کسے اللہ ءَ ژہ شے لوٹگیں، تہ اللہ ہمشی آوازا دے اشکنگیں و ہمشی بولی آ دے پوہ بیگیں کہ ہمشی آ چے لوٹدا، یعنی مردمانی لافا دے ہر مردمے آ وثی بولی لافا لوٹدا، یا مالے آ وثی بولی لافا لوٹدا، یا رسترے آ وثی بولی لافا لوٹدا، یا مرگے آ وثی بولی لافا لوٹدا، یا آسمان آ وثی بولی لافا لوٹدا، یا زمین آ وثی بولی لافا لوٹدا، یا درشک و داراں وثی بولی لافا لوٹدا، یا دریا و سمندرا وثی بولی لافا لوٹدا، یا مور و مدگاں وثی بولی لافا لوٹدا، یا کرمان و جیت و جڑاں وثی بولی لافا لوٹدا۔ تہ اللہ ہمے کلانی آوازا دے اشکنت، اللہ ہمے کلانی آواز دے اشکنت، او ہمے کلانی بولی آ دے پوہ بی۔ توڑیں کہ یکیں گھڑی لافا بے شمار مخلوقا وثی وثی بولی لافا اللہ را سورثہ او اللہ ژہ وثی مراد لوٹتگنتش، تہ اللہ تعالی ہمے کلانی غزل گو لافا دے آہاں را ہر یکے ٹوکا، آہاں ژہ ہر یکے ٹوکا پدی آں ژہ گیش انی او جدا کنت و پوہ بی کہ فلانی آ چے لوٹدا او فلانی آ چے لوٹدا۔ تہ نی اگر کسے ہمے دعویٰ کنت کہ اللہ ءَ ژہ سوا دومی دے ہمے رنگیں ہستی یے است انت کہ ہر ہر کنڈے ءَ ژہ کہ کسے آہی ءَ را گوانکا جنت تہ کلانی گوانکا اشکنگیں او کل مخلوقانی بولی ءَ دے پوہ بیگیں کہ یکیں گھڑی لافا بے شماریں مخلوق سورگانتی او گوانکا جنگانتی، تہ ہمے ہستی اللہ ڈولا ہمے غزل گو لافا دے آہاں ژہ ہر یکے ٹوکا پدیاں ژہ گیشینی او جدا کنت و پوہ بی کہ فلانی ءَ چے لوٹدہ او فلانی ءَ چے لوٹدہ۔ تہ ہمشی ءَ ہمے ہستی ءَ را اللہ السمیع والائیں صفتی نام بستہ او آہی ہر آوازا، آہی ہر آوازا اشکن کہ آ ہر آوازا اشکنگیں۔ اللہ ہمے صفتا مہ ہمے ہستی ءَ را شریک کھدی۔ او گڈ بلاں ہمے ہر کسے دے بی، پر اللہ ءَ گوں شریک کنگی نیا، پر اشی ءَ اللہ ءَ گوں شریک کھدا۔ تنی اشی ہمے شرک والائیں توحید اسماء و صفات اللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم گرا قبول نئے۔ اے تبیثہ سندھو یادہ توحید اسماء و صفات باروا وضاحت۔ نیم پیداگاں توحید سیمی نمونہ پلوا کہ آہی نام توحید الوہیت۔ توحید الوہیت اش کہ الہ یعنی عبادت لائق صرف اللہ ہیں، دومی کس عبادت لائق نئے۔ او اللہ ءَ ژہ سوا دومی کسی عبادت کنگی نئے۔ او عبادت ءِ سئے نمونہ، او ہر سئے نمونہ عبادت صرف اللہ واسطہ پہ، صرف اللہ واسطہ پہ کنگی آں، دومی کسا پہ کنگی نیاں۔ او عبادت ءِ سئے نمونہ اشاں کہ نمبر 1 قولی عبادت، نمبر 2 جانی عبادت، نمبر 3 مالی عبادت۔ مثال طورا چوکہ حدیث اندرا آتکہ کہ فإذا صلى أحدكم فليقل التحيات لله والصلوات والطيبات۔ اے حدیث صحیح بخاری اندرا آتکی ہیں، حدیث نمبر 831۔ اے الفاظانی ترجمہ اش ہیں کہ مئی قولی عبادت و جانی عبادت و مالی عبادت کل اللہ واسطہ پہ۔ ہمے رنگا ہر مسلمان نماز اندرا اللہ گوں وعدہ کنگیں کہ مئی ہر نمونہ عبادت تئی واسطہ پہ، لیکن نماز ءَ ژہ درا در کتو بازیں مردم وعدہ خلافی ءَ کھدو مالی عبادتا دومی ہستیانی واسطہ پہ کنگاں۔ مثال طورا اگر کسے ءَ اللہ ناما مالے منوت کھدا تہ ہمشیا اللہ مالی عبادت کھدا۔ اگر کسے ءَ دومی ہستی ءِ ناما مالے منوت کھدا تہ ہمشیا ہمے دومی ہستی مالی عبادت کھدا۔ او ہمے ہستی ءَ را معبود یعنی عبادت لائق قرار داتو، بلکہ عملی طورا ہمشی عبادت کھدو او توحید الوہیت لافا شرک اندرا گرفتار بیتہ۔ مکہ سرزمین ءَ مہ ہما مردماں را کہ قرآن مجید ءَ مشرک قرار داتہ، ہماہاں دے اللہ مالی عبادت ءَ گوں پجیا بزرگانی مالی عبادت دے کھدش۔ بزرگانی مالی عبادت دے کھدش۔ مطلب تہ اللہ ناما دے منوت کھدنتش و بزرگانی ناما دے منوت کھدنتش۔ بزرگانی ناما دے منوت کھدنتش۔ اے نہ کہ بتانی ناما منوت کھدنتش، بلکہ بزرگانی ناما منوت کھدنتش، چوکہ مکہ نزیخا طائف علاقہ مہ یک ہستی منوت کھدنتش کہ آہی نام لات۔ و لات باروا امام بخاری ءَ عبداللہ بن عباس ءَ ژہ روایت آڑتگ کہ عن ابن عباس رضی اللہ عنہما فی قوله اللات والعزى، كان اللات رجلا يلت سويق الحاج۔ اے حدیث صحیح بخاری اندرا آتکا، حدیث نمبر 4859۔ اے الفاظانی ترجمہ ایش کہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرمائنگیں کہ لات یک مردے نامہ کہ آہیا ڈلگ ٹاہینتو حاجیاں را بہر کھد داتنتی۔ امام طبری ءَ تفسیر طبری اندرا سورۃ النجم آیت نمبر 19 تفسیرا مہ لکھتہ کہ عن مجاہد قال اللات کان یلت السویق فمات فعکفوا علی قبرہ۔ اے الفاظانی ترجمہ ایش کہ مجاہد رحمۃ اللہ علیہ مشہوریں تابعی فرمائنگیں کہ لاتا ڈلگ ٹاہینتاں، چوکہ مڑتہ تہ مردم آہی قبر گرا مژے ور بیتو نشتگاں۔ اے دلیلاں ثابت بیتہ کہ لات پچے کہ مزائیں سخی ءَ، ہمے وجہ ءَ طائف و مکہ والاں آہی ءَ را بزرگ قرار داتو آہی قبر ءَ مالی عبادت یعنی منوتانی کنگ شروع کھدگ ءَ۔ ہمے وجہ ءَ اسلام دین ءَ آہاں را مشرک قرار داتو آہاں گوں جہاد ءِ اعلان کھدہ۔ آہاں کہ قبرانی و بتانی ناما منوت و پیراہی کھداں، ہما پیراہیانی نام قرآن مجید اندرا اے رنگا آتکگاں۔ ما جعل الله من بحيرة ولا سائبة ولا وصيلة ولا حام ولكن الذين كفروا يفترون على الله الكذب وأكثرهم لا يعقلون۔ سورۃ المائدہ، آیت نمبر 103۔ اے آیتانی ترجمہ ایش کہ نہ ٹاہینتہ اللہ کوئی بحیرائے، و نہ کوئی سائبائے، و نہ کوئی وسیلائے، و نہ کوئی حامے۔ لیکن آں کہ کافر بیتگاں، تہ آں اللہ سرا دروگیں الزاماں جنگاں، و ہمشانی گیشتریں مردماں را عقل نیستیں۔ اے آیت اندرا مکہ والانی ہما منوتانی نام آتکگاں کہ آہاں قبرانی و درشک و دارانی ناما منوت کھداں۔ آہاں ژہ یکے نام بحیرہ۔ تو بحیرہ باروا آتکہ یک روایتے ہما سعید بن مسیب فرمائنگیں کہ التي يمنع درها فلا يحلبها أحد من الناس، کہ بحیرہ ہما منوت ءِ ہما پیراہی نام ءَ کہ ہما ڈاچی یا ہما بز، ہما مال، گوشتش کہ نی ایشی شیرائیں دوشگ منع ایں، اے نی مئے ہمے پیر منوت ایں، ایشی ءَ ہمنگا بلتی شیراں دوشتی نا۔ اگر شیراں را دست جدو گڈ ہمے پیر ہمے لات شے پاڑ پٹی۔ تہ ہمے منوت ءِ نام بحیرہ۔ ہمے دے ایشاں وتی قبرائیں نام ءَ منوت کت۔ دومی نام سائبہ۔ یک پیراہی ءَ ہمائی نام سائبہ۔ اشی باروا سعید بن مسیب فرمائنگا کہ كانوا يسيبونها لآلهتهم لا يحمل عليها شيء۔ نی ما پیشی بحیرہ کہ است آہیں دوشگ منہ، اے نی ہمے رنگیں کہ ڈاچی اے کہ اے پیر ناما کھدیش، ہما قبرائیں ناما کھدیش، اے نی اشتو داتش برا یلو کھدو کہ اشی شیر دے دوشگی نیاں۔ اے ڈاچیش، نہ اے ڈاچی آرا بار لڈگی نیاں، اے لیڑو آرا بار لڈگی نیاں۔ اے پیر نام گئے۔ اشی نام سائبہ۔ اے پیراہی نام سائبہ۔ سیمی نام وسیلہ۔ اشی باروا سعید بن مسیب فرمائنگا کہ الوسيلة الناقة البكر إن وصلت إحداهما بالأخرى ليس بينهما ذكر۔ اے ہما ڈاچی ایں کہ کوئی ڈاچی یا ذاتو مادگیں ہرے آڑتہ۔ گڑتو دومی دکا دہ مرگا لاگیتا یا ساندہی ء پدی ہر دے اگدے مادگیں نے آڑتئی۔ دوئیں مادگیں کٹتگاں ڈاچی ء۔ تنی ہمے دوئیں ہراں ژہ یکے اشاں پیر ء نام ء کت، گڑا گوشتش کہ ہمے کہ نی ہمے رنگا پیدا بیتہ، ہمیشاں ژہ یکے پیر ء نام ء، ہمیشی نام ء کتش الوسیلہ۔ تہ اے دے ہماہاں پیراہی کت، پیراہی نام ء کہ اشی نام ء الوسیلہ۔ چارمی نام ء حام۔ چارمی ہما کہ پیراہی نام ء منوت کتش، ہما سہدار ء نام ء، ہما مال ء نام ء حام۔ اشی باروا سعید بن مسیب فرمائنگ ء کہ الحام فحل الإبل يضرب الضراب المعدود، فإذا قضى ضرابه أعفوه من الحمل فلم يحمل عليه شيء۔ اے حدیث صحیح بخاری اندرا آتکہ، حدیث نمبر 4623۔ اشی لافا فرمائنگ ء کہ ہمے کہ پیراہی نام حام ء، ہمیشی ء چے سلسلہ، چے طریقہ، ہمے ہما مستیں لیڑو ء، ہما سانہیں لیڑو ء کہ اشاں مقرر کرت کہ ہمیشی ء چو کہ اکر چک پیدا کھدا، تہ گڑا ہمیدا ژہ رندا ہمے پیر ء ناما کنگی ء، گڑا ہماہی ء را بار لڈگی نیساں، ہما ہمے رنگا آزادی ء الگی ء بر ء لافا، گڑا کسا ہماہی ء بار ء نہ لڈتاں، دست نہ جتش کہ باراں لڈوں تہ گڑا تہ پیر مئے پاڑ پٹی۔ تو اے ہما پیراہیانی نام ء کہ ہما مکہ والائیں مردماں اسلام ء ژہ پیشا ہمے رنگا ہمے پیراہی نام ء کشتاں۔ ہمے رنگا مکہ والانی پیراہیانی نام قرآن مجید ء اندرا آتکگاں۔ و قرآن مجید ء ہمے پیراہیاں را شرک و حرام قرار داتہ۔ تہ نی قرآن و حدیث ء دلیلاں ژہ ثابت بیتہ کہ مسلماناں را ربوبیت ء لافا دے شرک کنگی نہ، یعنی ہمے عقیدہ کنگی نہ کہ اللہ ء سوا دومی ہستی ء دے استیں کہ ہما رزق ء دیگیں یا اولاداں دیگیں یا ہمے ہستی اللہ گورا مئے سفارشا کنگیں۔ و ہمے رنگا اے دے ثابت بیتہ کہ مسلماناں را اللہ ء نامانی و صفتانی لافا دے شرک کنگی نہ، یعنی ہمے عقیدہ کنگی نہ کہ اللہ ء سوا دومی ہستی ء دے ہمے صفت استیں کہ دیرا ژہ مئے ٹوکاں اشکنگیں و مئے دل ء حالاں دے سہی ایں کہ ما دل ء لافا چے شیا پہ باڑاؤں۔ و ہمے رنگا قرآن و حدیث ء دلیلاں ژہ اے دے ثابت بیتہ کہ الوہیت ء لافا دے شرک کنگی نہ، یعنی اللہ ء سوا کوئی ہستی ء دے مالی عبادت ء مطلب تہ پیراہی کنگی نہ۔ کوئی ہستی ء دے مالی عبادت یعنی پیراہی کنگی نہ، چونکہ قرآن مجید اندرا مکہ سرزمین والانی پیراہیانی باروا آتکہ کہ آہاں پیراہی کھدو مشرک بیتگاں۔ مگر عجیبیں ٹوکے کہ مئے کڑدے مسلمان گوشن کہ آہاں کہ پیراہی کھدگاں تہ آ مشرک بیتگاں، مگر ما کہ پیراہیاں کنوں تہ ما مشرک نویگاں۔ تہ اے باروا مولانا الطاف حسین حالی رحمت اللہ علیہ باز جوائیں شعرے اے رنگا جھدہ کہ کرے غیر گر بت کی پوجا تو کافر، جو ٹھہرائے بیٹا خدا کا تو کافر، جھکے آگ پر بہر سجدہ تو کافر، کواکب میں مانے کرشمہ تو کافر۔ مگر مومنوں پر کشادہ ہیں راہیں، پرستش کریں شوق سے جس کی چاہیں۔ نبی کو چاہیں خدا کر دکھائیں، اماموں کا رتبہ نبی سے بڑھائیں۔ مزاروں پہ دن رات نذریں چڑھائیں، شہیدوں سے جا جا کے مانگیں دعائیں۔ نہ توحید میں کچھ خلل اس سے آئے، نہ اسلام بگڑے نہ ایمان جائے۔ مطلب تہ اے یک عجیبیں ٹوکے و عجیبیں فیصلہ اے کہ اگر ہندو بت پوجا کنت تہ مشرک و کافر بیگاں، اگر عیسائی وتی پیغمبرا را ہدا بچ قرار دیاں تہ مشرک و کافر بیگاں۔ اگر آتش پرست آسا را سجدہ کناں تہ مشرک و کافر بیگاں۔ اگر روش و استارانی پوجا کناں تہ مشرک و کافر بیگاں۔ مگر اشی مقابلہ مہ مسلماناں را ہر شے اجازتیں، ہر شے اجازتیں، ہر شے پوجا دے کہ کناں، بلاں شوقا گوں کننتی۔ نبی آ بلاں ہدا قرار دیاں۔ 12 اماماں نبیاں ژہ بڑزا قرار دیاں۔ شف و روشی قربانی منوتاں مناں۔ شف و روشی قبرانی منوتاں مناں۔ شہیدانی گرا گھڑی گھڑیا برواں مراداں لوٹاں۔ تہ نئے ایشانی توحیدا را کمی پیدا بی او نئے اسلاما را فرقے کئے۔ یعنی اے عجیبیں فیصلہ اے کہ اللہ چڑویا کافراں ژہ پول کنت کہ شوا شرک پچے کھدا۔ مسلمان بلاں شرکا کناں، اشاں ژہ پول نوی کہ شوا شرک پچے کھدا۔ بہرحال، اللہ تعالی ہر مسلمانا را شرکا ژہ بچائینا او توحید والائیں زندگیا نصیب کنا او موت وقتا توحید والائیں کلمہ وا نصیب کنا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.